ܒܝܬ ܨܘܒܐ ܟܬܘܠܝܟܝܬܐ ܩܒܠܐ ܝܠܘܦ̈ܐ ܡܢ ܟܠܗ ܟܘܝܢ̈ܐ، ܡܢ ܟܠܗ مكونات ܕܝܠܗ موجودة ܓܘ إقليم كردستان، وبالتالي ܓܘ ܐܬܪܐ ܟܠܗ عراق، أقصد مكونات قومية ودينية. ܓܡܥܘܚ ܓܘܗ ܟܠܗ طلاب ܡܢ ܟܠܗ أديان، ܡܢ ܟܠܗ ثقافات، ܡܢ ܟܠܗ مكونات ܒܚܕܕܐ، ܬܕ ܦܗܡܝ ܠܗ، ܝܕܥܝ ثقافات ܚܕܕܐ. طبعا الجامعة الكاثوليكية ܓܘ ܐܪܒܝܠ ܐܝܬ اعتراف ܡܢ حكومة ܕإقليم ܘܡܢ حكومة بغداد، ܟܠܗ شهادات معترف ܝܠܗ، ܟܠܗ اختصاصات. ܒܪܝܫܐ دكتور ܩܛܝܦܐ ܝܬܘܢ ܦܐܪ̈ܐ ܒܣܝܡ̈ܐ، يعني قطفتوا ثمار طيبة ܡܢ ܕܐܗܐ تجربة تأهيل ܕܐܢܝ ܥܠܝܡ̈ܐ، ܕܐܢܝ شباب؟ ܟܠ ܐܢܫܐ ܚܣܟܘ ܕܝܗ ܝܠܗ ܐܙܠܝ حكومي ܡܢ ܚܕ سبب، لأن ܩܕܡܝܐ تعيين ܐܝܬ ܗܘܐ. ܩܕܡܝܐ تعيين ܐܝܬ ܗܘܐ، حكومي خالص ܘتعيين ܦܐܫ. حاليا تعيين ܗܝܟ ܠܝܬܢ، ܒܣ جامعات أهلية ܡܐ ܗܘܝ. المفروض الخطوة الثالثة ܓܪܓ ܦܝܫܝ، ܕܒܝ ܗܘܝ جامعات مميزة. جامعات مميزة منافسة ܗܘ ܪܫܗ، ܠܐ معدلات ܐܕܢܐ ܡܩܕܡܝ ܛܠܗ. حتى مفروض ܒܘܫ ܛܘܢ ܗܘܝ ܡܢ حكومي، ܒܘܫ مرغوب ܗܘܝ ܡܢ حكومي. ܐܪܐ ܗܠ ܡܢ ܩܕܡܝܐ، ܝܢ ܝܘܚ ܒܦܠܓܐ وسط، ܝܢ ܝܘܚ ܡܢ ܐܚܪܝܐ. مكانة العراق. تطوير مناهج، برامج دراسية مهم ܝܠܗ ܕܒܝ ܦܠܚܝ ܪܫܗ، لأن ܙܒܢܐ ܡܒܘܕܠܗ، ܫܘܩܐ ܡܒܘܕܠܗ، ܐܝܬܢ اختصاصات ܫܘܩܐ ܠܐ ܦܝܫܠܗ ܠܗ، ܐܝܬܢ اختصاصات ܚܕܬܐ ܕܒܝ ܦܬܚ ܬܐ ܫܘܩܐ. ܒܣ تأكيد ܟܘܕܢ الجامعة الكاثوليكية ܓܘ ܐܪܒܝܠ جامعة متميزة ܝܠܗ ܓܘ التعليم، ومفتوح ܝܠܗ ܬܐ ܟܠܗ مكونات ܘܬܐ ܟܠܗ ܐܢܫ̈ܐ.